الدرس الرابع الحروف المحركة الحركات زبر زیر پیش حمزہ زبر آ حمزہ زیر ای حمزہ پیش او آ ای او ہا زبر ہا ہا زیر ہی ہا پیش ہو ہا ہی ہو عین زبر ع عین زیر عی عین پیش عو ای عو حا زبر ح حا زیر حی حا پیش حو حا حی حو غین زبر غ غین زیر غی غین پیش گو غاگی غو خا زبر خا خا زیر خی خا پیش خو خاخی خو قاف زبر قا قاف زیر قی قاف پیش قو قاقی قو کاف زبر کا کاف زیر کی کاف پیش کو کاکی کو جیم زبر جا جیم زیر جی جیم پیش جو جا جی جو شین زبر شا شین زیر شی شین پیش شو شا شی شو یا زبر یا زیر یی یا پیش یو یا یی یو لواد زبر لو لواد زیر لی لواد پیش لو لا لی لو لام زبر لا لام زیر لی لام پیش لو لا لی لو نون زبر نا نون زیر نی نون پیش نو نانی نو را زبر را را زیر ری را پیش رو را ری رو توان زبر توان توان زیر توی توان پیش تو توا توی تو دال زبر دا دال زیر دی دال پیش دو دادی دو تا زبر تا تا زیر تی تا پیش تو تاتی تو صاد زبر صا صاد زیر شی صاد پیش سو صاسی سو سین زبر سا سین زیر سی سین پیش سو ساسی سو زا زبر زا زا زیر زی زا پیش زو زازی زو زواں زبر زواں زواں زیر زی زواں پیش زو زازی زو